فیلڈ مارشل سید عاصم منیر ءِ چینی وزیر خارجہ وانگ ژی ءَ گوں گند ءُ نند۔ I S P R ءِ ردا گند ءُ نند ءَ خطہ ءِ امن، مھکمی ءُ وشحالی ءِ دیمروی ءِ واستہ عزم ءِ اعادہ کنگ بوتگ۔ اے موہ ءَ فیلڈ مارشل عاصم منیر ءَ چین ءِ باندات ءِ حمایت ءِ سرا منت گپتگ۔ چینی وزیر خارجہ ءَ پاکستان ءِ ترقی ءُ وت واکی ءِ واستہ پلہ مرزی ہم درشان کتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ چہ پاکستان پیپلز پارٹی ءِ باسک قومی اسمبلی نوابزادہ میر جمال خان رئیسانی اسلام آباد ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ بلوچستان ءِ امن ءُ امان ءِ جاورحال، ورناہانی دیمروی ءُ صوبہ ءِ گہبودی منصوبہاں ہوار جتائیں ہاسیں امور ءِ سرا گپ تران بوتگ۔ لسبیلہ ءِ اتھل ءِ نزیک فقیرہ اسٹاپ ءِ دمگ ءِ سرا مسافر کوچ ءُ دو پک اپ گاڑیانی نیام ءَ ٹکر ورگ ءِ آسرا نو مردم بیران۔ بیران بوتگیں مردم ءَ یک یک پولیس اہلکارے ہم ہوار بوتگ۔ یک پولیس اہلکارے ٹپی ہم بوتگ۔ لاش ءُ ٹپی سول اسپتال اتھل ءَ سر کنگ بوتگ اَنت۔ پشین ءَ پولیس سب انسپکٹر سی ٹی ڈی عنایت اللہ ناشناسیں موٹر سائیکل سوار مردماں باچا خان چوک ءَ تیرگواری کنان ءَ شہید کتگ۔ لاش پوسٹ مارٹم ءِ واستہ کوئٹہ ءَ سر کنگ بوتگ۔ بلوچستان سرمایہ کاری بورڈ ءِ وائس چیئرمین بلال خان کاکڑ، سیکرٹری توانائی داؤد بازئی ءُ ایف پی سی سی آئی ایڈوائزری بورڈ ءِ چیئرمین میاں زاہد حسین ءِ سرا ہوار اعلی سطح ءِ وفد ءَ کراچی ءَ یو اے ای قونصلیٹ ءِ تر ءُ تاب کتگ۔ گند ءُ نند ءَ بلوچستان ءِ سرمایہ کاری، دو نیمگی تجارتی کمک ءُ مستقبل ءِ شراکت داری ءِ سرا تفصیلی گپ بیتگ۔ بلوچستان ءَ 23 ءَ چہ 26 اگست ءَ ہور ءِ گمانی۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءَ ہور ءِ رد 22 اگست ءِ شپ ءَ داخل بوہگ ءِ گمانی۔ اے تہا بارکھان، موسی خیل، لورالئی، سبی، ژوب، کلات ءُ خضدار ءَ 23 اگست ءِ شپ ءَ بگر 26 اگست ءَ گرند ءُ گروک ءَ گوں ہور ءِ گمانی۔